السلام عليكم ومرحبا بكم في فيديو جديدة من فيديوهات القناة ديالنا سولو اس في تي. اليوم جبنا لكم كذلك التمرين الرابع من الظواهر الجيولوجية الخارجية. اذا كيف ما تشوفوا معنا دونك عندي هنايا واحد لو شيما. هاد لو شيما بيان سي اون كوب جيولوجيك فيها ان انسومبل دو دوني. دونك عندي لو نيميرو 1 سي ان بلوتون غرانيتيك. Le numéro 1 c'est un pluton granitique. فاش كيكون طالع هاد الجرانيت بواحد درجة الحرارة معينة كيحدث لينا واحد التماس مع الصخور الرسوبية اللي كاينة 3 و4 و5 و6. هذيك التماس اللي كيحدث معاها كيخليه تكون عندي واحد ما يسمى بهالة التحول او واحد النوع جديد من الصخور ناتج عن الاحتكاك ما بين هاد الجرانيت والصخور السابقة الوجود. اذا هنا جوج هو أوريول وواحد هو جرانيت. 3 4 5 6 واحد مجموعة من الطبقات. عندي هنا واحد لو فاي ياك، وعندي هنا الطبقات 7 و 8 و 9. جيد. إذا هاد 7 و 8 و 9 غادي نسميوهم لا فورماسيون أ أو بيان لا سيري أ. 3 و 4 و 5 و 6 هي لا سيري بي. دونك هنا لا سيري ا وهنا لا سيري بي. وهذا رقم 10 هو واحد البازالت صعد صعود واحد البازالت. اذا الاسئله نبداو باش نجاوبوا على الاسئله. داتي لا ميزون بلاس دو بلوتون غرانيتيك 1 بارابور او فورماسيون ا اي بي. هاد لو بلوتون غرانيتيك 1 كيقيس ليا لا فورماسيون بي اللي هي 3 و4 و5 و6، ولكن ما كيقيس ليا لا فورماسيون ا اللي هي 7 و 8 و 9. وبالتالي هاد لو بلوتون غرانيتيك سولون لو برينسيپ دو ريكوبمون اي لي بلي ريسون كو لا سيري بي اللي هي لي سترات 3 و4 و5 و6 et les plus anciens que la série A اللي هي 7 و 8 و 9 selon toujours le principe de recoupement. Pourquoi? Parce que les strates 3, 4, 5 et 6 ils sont recoupés par le filon granitique ou bien le pluton granitique 1. Alors que donc le pluton granitique est plus récent que cette série, c'est-à-dire les couches 3, 4, 5 et 6. La série A, c'est-à-dire les couches 7, 8 et 9, elle n'est pas affecté par le pluton granitique 1. ما قايسهمش هاد لو بلوتون غرانيتيك، c'est-à-dire فاش كان هاد لو بلوتون غرانيتيك طالع ما كانوش هاد لي سترات هاد لانهم كون كان غادي يقيسهم، بالتالي فهما ما كانوش يعني توضعوا هاد لا سيري ا 7 و 8 و 9 توضعوا من بعد الصعود ديال le pluton granitique. Donc le pluton granitique 1 il est plus récent par rapport aux strates aux séries B ou bien aux formations B, et les plus anciens par rapport aux formations A. Date la mise en place de basalte 10. Le basalte 10 par rapport aux formations A et B. يعني par rapport aux 7 و 8 و 9 و 3 و 4 و 5 و 6. Donne le principe stratigraphique utilisé. Donc le basalte recoupe la série A et la série B. La série A 7 و 8 و 9 et la série B. Donc le basalte 10 est plus récent que les formations A et B. يعني هذا البازالت 10 هو أحدث من هذه الطبقات 3 4 5 6 وكذلك أحدث من طبقات 7 و 8 و 9 يعني les formations A et B. Date la mise en place de failles par rapport aux strates 7 8 9. Donc 7 8 9 par rapport aux failles. Donc le faille est plus récent, ou bien, pardon, le faille est plus ancien par rapport aux strates 7, 8 et 9. Pourquoi? Parce que la première strate s'est démontée, elle n'est pas affectée par le faille. Donc, من بعد ما وقع الفاي عاد جاو لي سترات 7 و 8 و 9. مفهوم؟ إذا هنايا شنو وقع؟ Avec la question 3, il nous demande de reconstituer l'histoire géologique de cette région en donnant un ordre chronologique aux événements suivants. يعني قال لك رتب هاد الأحداث باش تعطي لنا أو باش دير لا reconstitution de l'histoire paléogéographique. Alors شنو الأحداث اللي وقعت هنايا؟ Dépôt des strates 3, 4,
5 et 6. Déformation de ces strates يعني بليسمون. من بعد البليسمون وقع الفاي. مفهوم الفاي. من بعد الفاي وقع لو مونتي دو بلوتون غرانيتيك 1. علاش كاين اللي غيقول لي علاش سبقتي الفاي على البليس، علاش سبقتي يعني الفاي او البليسمون على الفاي؟ علاش؟ لان القوى الانضغاطيه لي فورس دابروشمون دو رابروشمون او بيان دو بريسيون كتبقى يعني كتجمع بشويه، كدير لو رابروشمون وكتزاد البريسيون، كدير لو رابروشمون وكتزاد البريسيون، يعني كتطوى الطبقات. ولكن الا استمرت القوى الانضغاطيه فكتوقع الانكسارات وهما لي فاي. اذا دائما كيجيو لي بليسمون سويفي دو فاي. هذيك البليسمون دائما كيجي من بعدهم لي فاي. زائد ان هنا شنو كيبان ليا الا شفتوا معايا هاد الطبقه 6 الي ديكالي باغ لو فاي. il est décalé par le faille. طبقة 4 pardon 5 il est aussi décalé par le faille. و 4 il est aussi donc هنا le faille la faille elle a décalé هاد لي سترات، يعني كي ديكالي لينا هاد لي سترات، وبالتالي لو فاي est plus récent que le plissement. هاد لي سترات بليسي. هنا le plissement ما كتقيسش ليا لو بلوتون غرانيتيك. اذا لو plissement est plus ancien que le pluton granitique. الفاي كذلك، الفاي ما تيقيس ليا لو بلوتون غرانيتيك. اذا le faille est plus ancien que le pluton granitique. Donc l'ordre c'est quoi? Ce dépôt de strates 3, 4, 5 et 6 هما هادو dépôt de strates 3, 4, 5 et 6. Déformation de ces strates تشوه ديالهم يعني بليسمون ديفورماسيون دي سترات 3 4 5 et 6. Par la suite le faille, après le faille et le peloton granitique 1. le peloton granitique 1. le peloton granitique 1. من بعد شوفوا معايا هاد لو بلوتون غرانيتيك كون بقى. اذا شنو وقع هنايا؟ كاينه واحد لا ديسكوردونس. شنو وقع هنايا؟ وقع ان ايروزيون. وقع ان ايروزيون. Donc, dépôt des strates 3, 4, 5, 6. Déformation des strates 3, 4, 5, 6. La faille. La faille. Le peloton granitique 1. Érosion. Faille, peloton granitique 1. Érosion. Après l'érosion, on aura le dépôt des strates 7, 8 et 9. Dépôt de strates 7, 8 et 9. Et finalement, on aura le filon granitique. Le filon granitique ou bien le filon basaltique 10. Le filon basaltique 10. Donc, dépôt de strates 3, 4, 5 et 6. Dépôt de strates 3, 4, 5 et 6. Faille. Peloton granitique 1. Érosion. Dépôt de strates 7, 8 et 9. Et montée de filon basaltique. C'est la fin de cette vidéo. Merci pour votre attention.